بلی وکی کو اون زانن ایرو ام هاتنا وی دری کو ام جوینا خو یعنی ام بیر انینا وان خوش کو دای کی خو ام بکن او جنین کو بری ناده روجا ل سوریه سری وان جی کربون او گو دیوان اوید پون چوپی هاتنا مال وی دری کوم هاتنا وی دری جبو کو هدی ام بیجن ام وکی جنین ازدی بتایبت او وکی جن تمامتی وكي ملت ازيدي كو ام لجفي تشتي نرازينا ام في تشتي قبول ناكن و ام الهنباري في تشتي بيدنك نامينن جبونا وي باري كو از درباسي او ام اخافتنا خو ببن از دخوازم بقولكي از دس بيبكم ما ganz kurz in deutsch wir fangen jetzt an das ist ja ich freue mich dass sie auch zahlreich erschienen sind auch vielen dank an unsere gäste die auch den Weg gefunden haben, mit uns zu trauern. Wir möchten einfach ein Zeichen setzen, dass wir so ein Vorgehen einfach nicht hinnehmen und nicht dagegen also, machtlos sein. Wie wir von den Medien gehört haben, haben sie ja in Syrien 50 jesidische Frauen enthauptet und deren Leichnam in Müll entsorgt. Und hier und heute möchten wir ein Zeichen setzen, dass wir als Jesidinnen und Jesiden nicht tatenlos zusehen und schweigen. Ich möchte einmal bitte Sie bitten, mit mir zu beten für die enthaupteten Frauen. Einmal bitte aufzustehen. یا ربی از مدرک اشته دخوازم. مدرک خیره. یکا کرمه، یکا ندره، یکا شفقته، یکا دولته. یا ربی یک زار، یک زمان، یک دین، یک ایمان. یا ربی تا عقل و فهم ده سره مده بکی. تو پرسیاره که لحال ما او وی ملتی بکی. تو مبده خاطره دلیل خدا، آخر زمان، شخاص و سلحه، صاف و ملیاکتا، درویش قلندرا لپای پرا صلات دکرا امکیمن خودی و تاوسی ملک تمام آمین Wir freuen uns ganz besonderes, dass wir ein paar Gäste unter uns haben, die heute auch den Weg gefunden haben, uns mit uns zu trauern. Einmal ist die Barbara Simon, sie sitzt da, dann die Frau Habrich von SPD, da freuen wir uns, die Christine Schneider von der FDP und einmal unsere langjährigen Freunde und Weggenossen, die assyrische Komitee von Bet-Narin und die von dem assyrischen Volk. Entschuldige, wenn ich dann halt nicht richtig ausgesprochen habe. Wir freuen uns ganz besonders, dass Sie heute bei uns sind und diesen Tag mit uns dann halt zu feiern. Also trotzdem, es ist gut, ja, ich kann man jetzt trotzdem auch darüber dauern bekommen. Ich habe sehr, dass ich mir gut, am Iro hatte, ich bin auch schon hatte, wie denn? Weil ich hatte auch, ich kann schon Roja Jinin Jihani, wo Roja Jinin Jihani kett karbu. براستی جی از نهان کارم از ویر روز بیشم ویر روزی از لوا پیروز دکم. جی برکو ام وکی جنین ازیدی و وکی کچ و قیز و دایکین ازیدی ام نکارم ویر روزی با اواکی دلگش با اواکی گرم ام پیشوازی بکن. جی برکو ام هین جی بیشن ام هین فرمان السرمنا هین ما قتل کن هین ما کجین هین ما داویجن چوپا. ایرو هاتنا ما وی داره جبونا چی بو هاتنا ما وی داره کو بانگ خوش کدایی که خوکیر کل وی داره و برای ما مگو که اف مسئله نه مسئله یعنی تنی مسئله جنایه مسئله یا جنا و یا میرا مسئله ما توایا جبونا وی جی مگو امی جوینی که وسا چیکن بیر آنینا وان جانگوری خوبکن وان کسی که اف پینس نیزی که پینس سالا هو قاسی هویتی و زحمتی و نه انسانتی الهمبری وان هات مشاندن تالیا تالی جی دیسا سری وان جه کرن و گودی وان آویتن چوبه جبوناوی از وکی شخص جی او وکی یعنی وکی جنک ازیدی از نکارم وی تشتی بیجم ام وی از نزانم از دجمن شهر مزار دکم
جبركو باري هاد تشتي ام بيجين او دجمنا او هوفا او وحشه او نا انسان او مرين كاري بيجي نافي انسانتي الوانكي او كسي كو ايلو بنافي الله اكبر كو ما سري ما جي دكينو ما تافيجن تشوبي از نكارم غازنا جوان بكم از نكارم بيجم ولا از وان شهر مزار دكم بري هر تشتي از بيجم غراك ام وكي ايزي دي ام وكي جين وكي باب وكي دايك ام جي خبرس بكن كو ام چه قاسي ام لخوا خودي در كوين و ام چه قاسي كارن ام بيجن اوجدان ما يرحطا ما ايرو برسوا خدا و ما دنگ خواهان جيهاني و ام بيدنگ نمان ام كارن ولا بيجن ولا از رحطم ام گره بري هر تشتين في پرستش خواه بكن يك ياد دوا وكي كو ام زانن نزيكي يعني 6000 قيز و دايق و زاروي ما او كسين او هوفين ما وكي ميمونة يكون جاء بنافي اسلامتية در كتبون اوان دايق و خوشك ما برين و ام زانن كو وكي جوان كساجي يعني انها حتان انها ايكو هاتنا كشتن ايكو ما جنازي وان ديتيا و ايكو وغرهانا و ايكو يعني هم هاتين كرياري و هم جوان خو خلاص كريا نزيكا 3000 انا ليه نزيكا 3000 و 500 انسان ما انسان ازيدي وندانا ام بي پرسش خو بكين كا قالو اف انسان ما كا كتنا كدري اف انسان لي كدرينا كس وقتيكو ام لوان خو دي درنا كفين و ام پرساوانا كن كي برسوا ما بدي ام دبيجين بري هر تشتيجي دي سان نقطة كي اس خوازم بينم زمان حتاني قالك براستيجي ازنا خوازم كو بيجم ولا ام سوج دارن يعني ام وكي ايزي دي قالك كارو خباتي مجي هيا كاري كي قالك بيروز تيكرني كوجبوي خوش كو دايكين ما جدستي وان هو دار كافن لبالي غازنا ما ام بكارن بي غازنا خو بكين غازنا خو كو او جوكي ميديا اوروبا وكي ميديا المان ام كارن بيجين كو حتاني هاو قاسي هين كاس نزاني كو اف خوش كو دايكين ما بينجي كاس سري سر جي كرنا داف جي جوتيني راستي بردن دچن نال سر جي بدي اوي وا دچن دبي اشتن نزانم جنين ايغو چوبن جويدا كو بيزيز راب زوجين يعني بش جحشار راب زوجين او نها بيريا شوكولاته كرنا نزانو بيريا دوشي كرنا كو بين المانيا خو بشون يعني وانا تشكي قال لك الشرما جبونا ويجي ام بيجينا وكي وكي كي وكي جن وكي دايك وكي باب غيرك ام بيجن يعني او كسي كو توازن كو غوي خشبوي ما بغرن و نا خوازن درغي ما ببيزن كو ام بيجن جوان را غيرك اون غوي خوكن اون چاوي خوكن كو اون ببينن چاوا هوويتي لهمبري ملت كي دن مشاندن چاوا هوويتي لهمبري انسانيتي دن مشاندن يعني براستيجي اف اوامه وهاتنا ما بيداريكو اما قوتيا ام ناخوازن هدي بيدنگ بمينن ام ناخوازن كو هدي ام خوبكن قربان ام ناخوازن كو هدي ام بيجن ولا ام نزانم فلانكاز شهر مزاركن يانجي ورن آلیکاريا ماوا ام دخوازن كو وكي جين وكي دايك وكي باب ام ايرو اللي بيداري والهر داري ام بيجن ام بمشن ام رابن و ام تخوازن دوست و هوال و ناس مجي بمرا رابن وكي چاوا كود اوه مجي دا درباست بي دبي خوده گوتيا جتجاد جمع مراد تا گوت خوده گوتيا رابا از قواتي بدمتا خوده نا گوتيا رونا از بدمتا جبون اوه از دبي جم لسر بي اساسي ام او دكين و ديسا جهلا دبا براستي جي از قلكي خمجينم كلي كي خمجينم كو ايرو او دايكين ما خوشكين ما زاروكين ما كو جدستي وان خودينا ناسا وان هوفا دركتنا كو ام وقتي كو ام نبن آلي كار جوارا جوان را جبونا ويجي از بانغا ميل جبوي هر كسي ايزي دي جبو هر دايكي جبو هر خوشكي جبو هر براكي جبو هر باوكي كو وان زاروكا جي نتاني بيجن ولا ام دل شواتن ام ديشن دا عملي خودا ام كاربن جوان رب بن آلی کار و امکار بن وان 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 وکی انسان خواه وکی پرچاک جو خواه ام قبول بکن و ام کار بن پچکی برین آوان درمان بکن یعنی جبر که ام دبیجن او گلی کسی کن هاتن اب راستی جی هاو قاسی اول وان چه نخوشین نفسی بوان را چه بونا هاو قاسی ظلم و زوری لهم بری وان دانا مشاندن نکارن پاش وان تینه دی ساکن کن کمپا کن چادرا
Ich bin hier in Taipei, ich bin hier in Deutschland, ich bin hier in Europa. Ich bin hier in Karibin. Am Chaawai Ali Kari bin van Khushku Daike Khwa am Chaawai Karbin van Zaruk Khwa Khwa di der Kevin u am Barsava wan Karbin bidin edi waqta ko makir daru dori maji ma bebine Ali Kari mar bke möchte ich ganz kurz hier jetzt noch mal ganz an kurz eigentlich so viel mehr als Appell an uns allen appellieren, dass wir sehr, sehr, sehr enttäuscht sind, dass die deutschen Medien, hauptsächlich deutsche Medien und europäischen Medien, nicht mal mit einem Wort erwähnt haben, dass unsere 50 Frauen enthauptet und in Müllsäcke entsorgt wurden. Daher ist eigentlich unser Appell, wo wir sagen, wenn ein Volk ausgerottet werden sollte, wenn die Menschen enthauptet werden, wenn die Menschen einfach, wie soll ich mal sagen, barbarisch und durch diese bastialische Art und Weise hingerichtet werden, wir können nicht als Menschen wegsehen. Wir können als Menschen nicht weggucken. Dann sind wir genauso schuldig daran. Daher ist es unser Appell, an denjenigen, die sagen, wir haben ja menschliche Werte, wir achten menschliche Werte, wir sind für Demokratie, für Frieden, dass die, egal wie, auch mit ein Wort oder zwei Worte ihre Stimme erheben. Wir werden leider Gottes immer noch im Namen Gottes hingerichtet und versucht auszurotten. Auf andere Seite ist es natürlich uns ein Anliegen, was auch meine Mitstreiterin auch gesagt hat, dass wir als jesidische Frauen und hauptsächlich auch in erster Linie als Frau, als Mensch, nicht akzeptieren würden, dass die uns hinrichten. Wir werden es nicht hinnehmen. Wir möchten hier und heute derer, die nicht mehr unter uns sind, derer, die ihre Stimme nicht erheben können, derer, die durch bastialische Art und Weise ermordet sind und immer noch im Haft sind, deren Stimme sein und sagen, wir möchten, ihr werdet ja immer in unserer Erinnerung bleiben und wir werden nicht schweigen. Wir möchten keine Opfer mehr sein. Ich bedanke mich ganz herzlich und ich gebe das Wort weiter.